بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. تماشەڤانێ هێژا السلام عليكم ورحمة الله وبركاته. هین ئەم بوەرە فقه الميسر ده ئیرۆ ئەمێ بەحسە دەسمێژێ بکن. سەیدات بخێر هاتی. رحمة خودێ لێ باوێوە خودش وەرازی بێ. لەشت رازی بسەیدا سەیدا تێدی مە بەحسە فقه الميسر دەنە ئیرۆ مێ بەحسە دەسمێژێ بکن بێژن. سەیدا دەسمێژ تعریفە دەسمێژێ چی؟ يعني عربي مجد بالوضوء. الوضوء سيد. سيدات كتابة فقهي ده الوضوء هي ووضوء هي. بله. شلون تخوازي فرق نقبة واجد سيدا. وضوء ووضوء. وضوء على دسميجية. بله. وضوء بالضمين فعل فعل دسميجية. دسميجية. فعل دسميجية. ده لغة ده سيدا جوضاءتي خوشبوني. بله. بفلان خوشبون. بله. دلال سبحي بله. باقج. جوي هاتية. وضوء جوضاءتي هاتية. ببيجم ج نور جهاتي ج خوشبوني خوشبوني، هاتي، ج دلال بوني باقجبوني. هاتي، ج باقجبوني هاتي. بله. بله. لدي إنسان يقول باقج به نور جي درو، دلال جي، وخوشك جي، أو لا. بله. بله. سيدا، شرعاً شريعة تعريف وضوء شيء. تعريف بس مش- وضوء البوري شريعة سيدا قز قربانجي بيجم استعمال آوي دحت چار پرچه گو خدا فرض کرن ام بشون. رو، دست، نک، مسح سری. بله. استعمال آوید و هر چار پرچاده جبو نیت کی مخصوص، یعنی نیتا وحید بیز دسمیج دگرم، بوی نیتی جاد به دسمیج آوایا. و سيدا، حكمي بي چي سر انساني محدث ايك بي دسمیج، حكمي اي بي دسمیج کی دسمیج، حكم چي؟ بله. بي دسمیج. سيدا، انساني بي دسمیج نکار میش بکه. واجب السر گو دسمیج بگره، حتی گل میجاوی قبول ببه. بله. بله. سيدا، شو دليل الخيطات القرآن قلت يا أيها الذين آمنوا إذا قمتم من الصلاة فاغسلوا وجوهكم وأيديكم إلى المرافق وامسحوا برؤوسكم وأرجلكم إلى الكعبين. بله. دبرد سيدا ما تخص بتشكي جمر بحث، أهميتها في دسميجي. بله. بله. سيدا، أهميتها دسميجي راستي. از تخوازم في بيجم، د وقت كده من الجامعة بون. بله. يكي فرنسي، نارخو كربو عبد الله هات، ج فرنسا هات. بله. جا از ايغو پیشی معودیت از بوم، از دری در کت معود هات، ما پیشی هفدودیت عربیاوی ج چه ببو، المغربی. جا پیر مثلا خوش مرگوت ج فرنسا. بله، سيد. ليت خينتي مغربي. مقوت الشد قريا، دقو كنت أبحث عن الله. دقو الخدات قريا. يعني الدين كش خورد قرم. بله. دبيز هات المغرب يهودي جديتن، مفلا جديتن، وما مسلمان جديتن. دبي از تشوم جي طاعتي وعبادتي وانا از ليب نارم، دبي از بوم مسلمان. كيف مش مسلمان تير هات مقوت تشلو كيف هاتجرات وقتي مدي دسميج تقرن. بوي باقجيه. باقجيه. دبر ميركي وتدي ام دبي ميركي اوروبي باقجون بي او كيف هواش باقجيه گو بي باقجيه وقتي گو از هاتم وم او باق جديد از بوم مسلمان. ما او دين شخور ناقان جوي باقجيه. بله. سيدا اهميتها دسميجي از بين حياتها، انسان ده. انا جانا جيل مال. تدي وقتي گو ام الجينا بن زاروکین کاتین بهنک جنگی واته به کاوش کسبه نشتی به کاش خو جانا چوب سه چهار جانی. سه چهار جا. دیگه میش نگو چانی گو چشو. وقت کی تی بلکی تی بیرات او خفی مجد گو ابدیداس ابو ریحه او یلاستیک. ایجاره که مته مخمخی گونش وی دس میجی بایا باوریاتش خودی بین که مخ خراب بارا. راست میشه. جلمان نان امولو زاروکی واتین بهنک جیت یعنی بین امرارا یو تخواز گو تور باز ده. درسته. گو او زاروکایا دسمیش بگره وقتی گو بری گو بی هر مغرب هاتی و بیل میجا مغرب بی دسمیش بگره و نگه خب شو نحج کس یه بی دس. درسته. خب گوا گو گو پنج فرد دسمیش بگره. پنج فرد ایجا گو بگره ایجا کا یک سبه هیچ شو یک نیرت شو. نگا بعد ابو حسین مثلا گوت، بله. گو دل فندقی بو. بله. ایجاد مقصد نگه خوش گو مدیر فندقی هات خیدی. گوت افجیم نگه خودت ام روی خودت شون ت نگه خودت شو. گوت روزه چند در روی خود شو؟ گوت روزه دجاری شو. ای گولا از روزه پنج جاری نگه خود شو. مگو والله نگه ویش روی بینا پاکشت. دبی دکی. فهمت. اینجا اهمیت والله سیدا، کی مزن حیات راست. انسانی یعنی مسلمان ده. جان انسان مسلمان جان دبی خو آبیتی ورد بلا خو شو، دبی گوی خو خو بلا آبی. خو، گوی خو. لا. هر دبی دبری خود شو. بله، سیدا. بله. و، اهمیت ورد تی خو کسی. بله. سيدة برد شو حديث في محمد صلى الله عليه وسلم صلى الله بيجي عليه وسلم. لا يقبل الله صلاة بغير الطهور بله. ولا صدقة من غلول. بله. معناه ايش يصير؟ يعني لما يجي، خدا سبحانه وتعالى لما يجي قبولناك بطهارة بيد اسميش. بله. ده حياتي ده. بله. آري. سيدة شو ما تخص انه بحث، دسميج بكن بفيرنجي هان. بله. والانسان يقدر دسميج ناقر. بله. أقول تشي وارد بجان. إيه، قل ميش ناكن، تشي وارد ميش بجان. ناكن. راستي شو بری گو بری دسمیجت ویل میشکن. Seyda ez dixwazim vê bêjim gotina limêjê di zimanê erebî de salat. Salat ji sîle ye. Silet irtibat. Yani ew lasilkiya tey bi Xwedav subhanahu teala girêdayî tu dua dike te bi Xwedav girê dide limêj. Yani ev kafî ye. Wextê ku ew tune bi ji ber vê pêxember sallallahu aleyhi ve sellem dibe beyna reculi ve şirk terku salat. Ev yek. A di dua seyda hedîs kî pêxember sallallahu aleyhi ve sellem heqîqet fayda her pênc ferzat di nîşan da. Hedîsa behsa dibê wekî çemek di devê deriyê we re be. Devê deriyekî çemek here. Rojê xwe ji wî çemî pênc carî xwe dişûn. Gelo wesex li ser laşî wî canî wê bimîne? Na. Rojê pênc carî xwe hemam dike, pênc carî xwe dişo. Pêxember sallallahu aleyhi ve sellem كذلك مثل الصلوات الخمس. Ha, rahmet الله بهن الخطايا. Ha, dibê wek wînê go xwe dişo, wek mesela wî yê go li mêj dike, Xweda subhanahu teala bi wê pênc ferzê wî gunehê wî tev da efû dike. Gunehê wî na insan illah dikeve gunaha dike, dikeve xîbetê cana dikeve çikê cana go tobe dike, go vediger, go li mêj kir, Xweda subhanahu teala vediger vê destmêjê, vê li mêjê Xweda subhanahu teala inşallah wê wê efû bike. Em hêvîn inşallah teala gêncê me, xortê me, keçikê me jî mêja xwe vegerin, li destmêja xwe vegerin û ferqê me qeba xwe û xeyrê xwe dibînin seyda. Çawa ew çawa paqij in û xeyrê wan ne paqij in. Seyda te te anî bîra me heqîqet ixtiyarê me. Min guştu ba subhanallah. Erê pîrê me ixtiyarê me ro tu li wad ner wek nûr diweçê Belê wallah. Yeqîniya te ji Xwedê bi seyda ji wedaetê yê ji wê nûra destmêjê yê. Yanî ê misilman û ne misilman pîrê wan a biner. Li a misilman go 90 salî bijî tu lê dinere bi wê destmêjê rûyê wê geş dibe. Hetanî go wefa dibijî çi pîra go misilman destmêj digire bipir ji ahlê wê dibe wefat bû dibe rûyê wê wilo vebû xweş bû. Xweda subhan teala meqamê inşallah di cennetê de pêşê dikê dê. Seyda ji xwe sîmam fî wucûhî min eser min eser sucûd. Xwedê ji te razî Seyda em gelekî şükra te dikin. Xwedê ji te razî be. Selam ser çava rehma Xwedê dê. Em şükra wê jî dikin gel xwişk û birayê hêja. Wesselamu aleykum ve rahmetullahi ve berekatuh.